وعلیکم السلام، کامران یار، اللہ کرے وش، جوڑ، تکڑا، طبیعت جن کی خوش۔ بس، اما، بس، برتن اندو کن انتظار کرے، چون کامران کے۔ جی، اما، انتظار مروچی۔ کار میں من تمام انتظار کہ بھائی، جی، ہاں۔ بس پمے خاطر مروچی مناتون کہ ارا ما چیزے کہ منتا جی، او، ہما روچی منتا تھا۔ ہاں، ہما روچی منتا آئر ضرور وانگی۔ پمے خاطر کہ عوام انتظار گندہ گئی۔ بالکل، بالکل انتظار۔ مگن کاری کو تے دوار بس کرا آر کرا دیما برگی پتے کہ نون مخلوق کہ کسی کی عادت تی کرتے تو ہم ریال کنا۔ شاباش، لطیف یا چینا بردا بس۔ بالکل، بالکل۔ دماغ تھام نہیں بس۔ جی۔ اچھا، گڑا کامریڈ انچو گندے گپ اتت کہ منیر جان بادینی کتاب۔ ہاں۔ گلیں چاروکاں شما ہر جاگہ استے پہ دائمی سلامت باتیت۔ اے وخت گمن منیر جان بادینی کتاب کہ براہوئی زبان تا انت تینا ہیت تینتون۔ ایشی من رجانکا بلوچی زبان تے کرتگونے، بلے ایشی مضمون ئنا کامریڈ حمید جان براہوئی تے وانیت اور ایشی ترجمہ من اس کہ بلوچی تے پیش کننگ، بلے منی پیش ترجمہ پیش بوتا۔ مروچی اس کہ کامریڈ حمید جان ایشی یک مضمون وانیت کہ آئی سرحال انت تخلیق چے؟ اچھا، ایشرا بگوش نہ، من گل نہ وانی۔ جی، جی۔ ایشرا بگوش کہ اوگانی ترجمہ کنگ۔ اچھا، کامریڈ ہمے گوشگ ء تائیں کہ اے کتاب ء من کہ بلوچی تے کرتگونے، منا اے ذمہ داری داتہ کہ ایشرا تو اردو تم پکنے، بلے وت ہمے گوشگ ء تائیں کہ ایشرا من اوگانی زبان تم ترجمہ کننگ و شروع ایشی ہم ترجمہ ایشی شروع بوتا۔ اور انشاءاللہ ہمے ویلاگ ذریعے تا آس کہ آ شمارا ہمیشہ اشکنائینیت۔ اور دومی گپ ایش انت کہ تخلیق چے؟ تخلیق باروا کامریڈ من وانتون کہ گرو رجنیش گوشگ ء تائیں کہ تخلیق یک انچین چیزے کہ یہ دنیا ء شموچ چیزانا افضل ترین چیزے۔ دنیا ء تا اصل مردم ہمائیں کہ اوت چیز پیدا پکن۔ اما دگرانی پیدا کنوکیں چیزان سرا سہارا مکنن۔ بالکل۔ بلے گپ تو باز انت، ما شمارا گوش دارگ اتاں کہ منیر جان بادینی تا گپان کنن۔ مروچی منیر احمد بادینی صاحب سرا کہ اسے، منیر صاحب کہ اسے تخلیق انت اسے؟ جی۔ اسہ شاعر اس، بھاز بھلو شاعر اس کہ او 6000 شعر پاریسس یا کہ کمپوز، ولے وخت اس کہ او کہنگ ٹی ئس تو او تینا خدا ء پاننگ ٹی ئس کہ اے خدا، ہمو شعر ء کہ کنے پاروئی ئس، ای داسکان پاتنٹ۔ اونا رہی آ اونا سنگت اس تولوک اودے بننگ ٹی ئس تو او ارفے، خیر ء سنگت کہ نی تینا آخری وخت آ گنوک تو متنس کہ دنو ہیت کیسہ؟ تو شاعر جواب تس کہ راست ء کہ 6000 شعر پارینٹ، ولے تہہ ئنا قصہ ء نی تپیسہ کہ او انت اسے۔ اچھا، ما تہہ گپا کہ تو نزانے کہ اچھی۔ اچھا، جی، جی، دیما روان بے۔ Very good. Dima روان بے۔ اصل ٹی ای خواہسٹہ کہ ای تینا ایوک اسہ شعر اس بس، وخت اس کہ ای ہمو یک و یک تنا انگا شعر ء کہ دانا پاننگ ناممکن ئس، ای پاننگ نا کوشش کریٹ تو ای ناکام مسٹ۔ دوارہ ہم پاریٹ تو پدا ہم ناکام مسٹ۔ ہندن ای 6000 وار کوشست کریٹ، ہندن 6000 وار ای ناکام مسٹ۔ ہما آئن سٹائن گپ نی دلا کیک۔ شاباش۔ نہ، ایڈیسن کہ بلب ایجاد کرس کہ 1000 وار منگن دا کرتون، تجربہ کرتون کہ ہما ہزارین چیز انت ہمے چیز نہ آتت، آخر تجربہ تے بلب ایجاد تت۔ واہ واہ۔ جی، جی۔ زبردست۔ جان دانا زی ہم مثال اس تس۔ تو دا 6000 وار کنا کوشست آک اسرہ کہ ای اوفتے آن خوش افٹ، کنا تسلا متنے۔ کنے ہمو شعر ء کہ پاروئی ء داسکان پاتنٹ، بلکہ کس شاعر اس اودے پاننگ کپک۔ زندگانی ہمیشہ مونی ہنسہ ء۔ ہچو گڑاس مکمل اف، و اگہ گڑاس مکمل ء تو دا ہم ہنوئی ء۔ ہنوئی ء گڑاس کہ دنکہ موم بتی نا روشنائی کہ اف کیسہ تا تو کئک، ولے دانا مکمل انگا روشنائی دنیا ٹی سلیک، اودے تخلیق پاننگک۔ خدا ء نن خالق پانہ، شاعر اس شعر اس تفک، ادیب اس گڑاس نوشتہ کیک، مجسمہ ساز اس بت اس تراشک، آرٹسٹ اس آرٹ اس جوڑ کیک، تو دا کل گڑاک تخلیق و تخلیق نا تعریف ٹی بریرہ کہ دا کل گڑاتا خیر، خیر آ انسان نا نامکمل مننگ نا خیر آ۔ خیر آ۔ جی۔ دا کل گڑاتا خیر آ انسان نا نامکمل مننگ نا احساس موجود ء۔ زبردست۔ کہ آرٹسٹ، شاعر، ادیب، مجسمہ ساز آک ہندا احساس ٹی اسہ تکمیل ئسے نا کوشست کیرہ کہ ہندنو شعر اس پار کہ کس اس اودے مست پاتنے۔ ہمو شعر کہ او اولیکو آخریکو شعر مرے، ہندن تصویر اس کشرہ کہ تینا مٹ تینٹ مرے، ہندنو تحریر اس کہ بسنے مکمل مرے، ولے دا دنیا ٹی ہچ گڑاس مکمل اف۔ تخلیق نا سرچشمہ انسان نا ہندا احساس ءِ کہ وخت اس نامکمل مکمل مننگ خواہک، وخت اس کہ کم بھاز مننگ خواہک، وخت اس کہ انفنٹ فنٹ مننگ خواہک۔ اسہ پین قصہ اس ہنبو۔ جی۔ داسہ قصہ اس کہ۔ جی، جی، جی۔ دا قصہ کہ ارے منیر صاحب کہ لکھک بھاز، بھاز زبردست۔ دا او دادے یعنی دا اونا ہمو تحریر تامدار کیک۔ اوٹی تامدار، اوٹی چس ہتیک۔ دادے نا۔ چس ہتیک۔ چس ہتیک تا ٹی تا۔ تو داسہ چس ءِ ہُرن کہ دا چس انت ءِ۔ اسہ پین قصہ اس بنبو۔ اسہ شار سے نا رہی آ اسہ پراسرارو دیوال اس ئس کہ دا دیوال ٹی اسہ خاصیت اس ئس کہ ہر کس کہ دانا زی آ لگاکہ تو ایلو نیمہ غا ہرنگ آن پد او تینا خوشی اٹ ہمو دیوال نا ہمو پارہ غا جپا کہ ولدا دانگے بتوکہ۔ شار نا بندغ آتے تجسس مس کہ دیوال نا ایلو کنڈ ءِ ہندنو گڑاس ارے کہ کس اوڑے لگک، اوڑان پد دامون بفک، بلکہ ہمو نیمہ غا جپک، پدا نن خننہ تا و نہ کہ نم۔ Dash, dash, dash. وخت اس کہ شار ٹی دنو گڑاس ہم خرابو ہم الو کہ او مخلوق ءِ بیزار کے کہ کس اس تینے دیوال نا ایلو پارہ غا گڑاسے کن بشخ کے۔ تو ہندا خاطران شار نا بندغ آک سلاہ کریر کہ داسہ اگہ کس اس ہمو پراسرار دیوال آ لگا تو اوفک اونا نت ٹی چٹ اس تفرہ تاکہ او دیوال نا زی آ سر مننگ آن پد ایلو کنڈ ءِ ہرنگ آن پد داخہ متاثر مف کہ ہمو پارہ غا جپے، بلکہ دا کہ نن اودے پدی چکنہ و ہرفنہ کہ او دیوال نا ہمو پارہ غان انت گڑاس خنا۔ ہندن مس کہ کس اس لگا تو شار نا بندغ آک اونا نت ٹی چٹ اس شاغار، وخت اس کہ او دیوال نا زی آ رسینگا تو ایلو پارہ غا ہرسا وخت اس ہمو کنڈ آ جپنگ خواہسکہ تو داکان شار نا بندغ آک اونا نت تیٹی تفوک آ چٹ ءِ چکار و اودے چکسا پدی شیف کریر۔ ولے بھاز عجب مس کہ وخت اس کہ او شیف تما تو اونا بادوی نا قوت آک شل مسر۔ ہیت کننگ کتوکہ کہ دیوال نا ایپار آن انت اس ئسکہ۔ دادے نا قصہ۔ زبردست، زبردست۔ یعنی او گنگ مس۔ گنگ۔ گنگ مسکہ، شل مس۔ بادوی ہمو کاریم ملا۔ بالکل۔ گڑا ہر کس کہ خنک، محسوس کیک، تجربہ غاتیان تدینگک، او پاننگ کیک کہ ہمو گڑا ءِ کہ کس تجربہ کیک، محسوس کیک، او پاننگ مفک۔ بالکل، بالکل۔ لطیف، بھاز اہم پوائنٹ سے۔ زبردست، زبردست۔ یعنی ہرا گڑا ءِ گڑا ہر کس کہ خننگ، محسوس کیک، تجربہ غاتیان تدینگک، او پاننگ کیک کہ ہمو گڑا ءِ کہ کس تجربہ کیک، محسوس کیک، او پاننگ مفک۔ پاننگ مفک۔ یعنی آنکھ جو کچھ دیکھتا، لب پہ آ سکتا نہیں۔ یہ لب پہ آ سکتا نہیں۔ میں بھی حیرت ہوں کہ دنیا کیا سے کیا ہو جائے گی۔ یار لطیف، ہندن ننا نیام نیام تیٹی کہ ارے، اسہ وار نا جی، جی، جی۔ کمنٹس آک، شاعریک برسا کارہ۔ بالکل، بالکل۔ ولے ہر کس تینا کوشست ءِ کیک کہ او ہمونا پاروک آ پائے۔ دا دنیا تخلیق آتا کوشست آتا سوب آن داخس رنگین، زیبا و خوبصورت ءِ کہ اگر تخلیق متوکہ، گڑا دنیا اخس بدزیب بدصورت مسکہ۔ 6000 شعر پاروک آ شاعر نا کوشست آک دا دنیا ءِ زیبا کرینو۔ واہ۔ ہندا خاطران تخلیق ارے تو دا دنیا ہندن خوبصورت ءِ۔ ولے تخلیق نا اگہ تعریف ءِ نن یکتنا اسہ خاص ءُ گڑاسے یا نا عمل نا حوالہ اٹ ہرن تو دا تخلیق نا چنکو تعریف اس مریک۔ یعنی نن یکتنا اگہ شاعر نا شعر ءِ پاننگ، مجسمہ ساز نا مجسمہ تراشنگ ءِ، یا آرٹسٹ اسے نا تصویر کشی ءِ، یا کہ تینا تخلیق ءِ پانہ تو دا تخلیق نا اسہ چنکو تعریف اسے شمار مریک۔ کہ وخت اس تخلیق نا تعریف داڑان بھاز بھلن ءِ۔ امر؟ سوال۔ دنیا ٹی ہر گڑا تخلیقی مننگ کیک۔ دا خوبی نن انسان آک ہمو گڑا ٹی شانہ اسہ عمل اس، یعنی ایکشن اس تینٹ تخلیق مفک۔ دنکہ نم اسہ گڑاس نوشتہ بدلی اٹی کیرے یا کہ تصویر اسے نا رضائی اٹی کشرے تو دا اصلی ٹی تخلیق پاننگپک۔ دا ممکن ءِ کہ نم تینا ارانا لیپائی ءِ است اٹ و تخلیقی ڈول اسے اٹ کیرے یا نم اسہ گڑاسے آ تخلیقی نظر اس شاغرے تو دا ہم تخلیق مننگ کیک۔ گڑا خیال کبو کہ نم تخلیق یکتنا اسہ خیال و گڑاسے ٹی تپو۔ انتئے کہ وخت اس کہ کس اس تخلیقی مریک تو ہر گڑاس کہ کیک اونا ہمو انداز تخلیقی پاننگک۔ زبردست۔ یعنی منیر جان دا لفظ آتے ہندن خلانے کہ ای تو پا چڑ دافتے بنو، یعنی اوڑے شاعر نا ہیت ءِ کیک، شاعری نا ہیت ءِ کیک، اور اونا لفظ آک شاعری آنبار مون ہنسا ءُ۔ واہ واہ۔ چہ جائے کہ او تینا تولوک مرے کہ درخت و آسمان و زمین ہر رنگ اٹی مرے۔ مطلب دادے کہ تخلیق اسہ اپروچ یا کہ گڑاتے ہرنگ نا اسہ انداز اس مریک۔ دا خوبی نن گڑاتے ٹی پیدا کینہ۔ ضروری اف کہ ہر بندغ آرٹسٹ، شاعر اس، ادیب اس، مجسمہ ساز اس مرے۔ اگر دنیا نا کل بندغ آک ادیب و شاعر و مجسمہ ساز مریر تو دا دنیا ہم بھاز بے ڈول مریک۔ ولے ہر بندغ بیدس شاعر و مجسمہ سازی و تصویر کشی آن ہم تخلیقی مننگ کیک۔ اگہ نم اسہ گڑاس است ئنا حب اٹ، اور داسہ دا کتاب ءِ نن است ئنا حب اٹ کننگ اٹی اُن۔ بالکل۔ تو نن تخلیقی پاننگ مرینہ۔ ہیت دادے کہ اسہ بندغ اس اسہ گڑاس است ئنا حب اٹ خوانک تو لازم او تخلیقی مریک۔ تخلیقی مریک۔ او ہم گڑاس ودی کیک۔ ٹھیک ہے۔ اگہ نم اسہ گڑاس است ئنا حب اٹ، مہر اٹ، خوشی اٹ کننگ خوارے تو دا عمل ہم تخلیقی عمل اس پاننگک۔ وخت اس کہ نم است اٹی محسوس کیرے کہ اسہ گڑاسے نا کننگ اٹی نم تینے مونی ہنسا محسوس کیرے یا کہ دا گڑا نمے مونی درسا ءِ تو نما تخلیقی و روحانی جذبہ غاک جوڑ مریرہ، مریک۔ زبردست۔ اخس کہ نم تخلیقی مرسا کارے، ہموخس نم خدا آن خڑک مرسا کارے۔ دا خاطران خدا غان خڑک مریرہ۔ دانا وجہ دادے کہ خدائی صفت داٹی پیدا مریک۔ پیدا مریک۔ اسہ انسان اسے ٹی خدائی صفت پیدا مریک تو لازمی خدا اوڑا خڑک مریک۔ بالکل۔ اگہ نم تینا فرش ءِ تخلیقی ڈول اٹ مہر و محبت اٹ صاف کیرے تو دن چابو کہ نم اسہ نظر بفروکو پینٹنگ اس جوڑ کریرورے۔ تخلیق نا مطلب ہمو گڑا تون محبت کننگ ءِ کہ او نمے عمل اٹی اتنگ اٹی ارے۔ اگہ تخلیق اٹی محبت اف تو دا تخلیق اس اف، چہ جائے کہ او تصویر اس مرے کہ سیاست نا دنیا مرے، انتئے کہ دا وخت آ نما مطلب تخلیق کننگ اف، بلکہ اسہ مقصد سے نا خاطر ءِ نم تینا ایلو جذبہ غاتے مون ایتسا اوڑے کہ او تخلیق پاننگ پسہ۔ جی، جی۔ وخت اس کہ ارس بریک تو تخلیقی قوت آک کہیرہ۔ بالکل۔ انتئے کہ ارس تخلیقی قوت آتے ڈنگ خلسا اوفتے مسن کرسا کائک۔ انسان مونی ہننگ نا، بال کننگ نا و آسمان ءِ دو خلنگ نا، دو خلنگ آن سلیک۔ پدا تخلیق نا تعلق انسان نا سویت تون تفوک ءِ۔ امر؟ سوال، مطلب دا کہ وخت اس نم مننگ خوارے تو یقیناً نم تخلیقی مروئی تمک، انتئے کہ مننگ، بینگ و تخلیق تینتون اوار تفوکو۔ اسہ پین مثال اس۔ جی، جی، جی۔ پین مثال اسے بالکل، بالکل۔ داڑے ہرن کہ دا مثال دا ہم اسہ بالکل نن ہروکو۔ اگہ نما تمام قوت آک پیسہ کٹنگ نا خاطر آن، اگر نما تمام قوت آک پیسہ کٹنگ نا خاطر آن اریر تو دانا مقصد دادے کہ نم دنیا ٹی ہچ مننگ خوابیرے۔ بیدس زر پیسہ کٹنگ آن نم و نما زر کٹنگ نا عمل نمے تخلیق آن مر دیک، انتئے کہ زر کٹنگ اسہ چنکو عمل اسے، زند ئنا دا مقصد و معنی افک۔ زند ئنا مقصد و معنی و تخلیقی قوت آٹی کارفرما ءِ کہ دا تخلیقی قوت ننے حیوان آن انسان جوڑ کیک۔ ارس و غرض آن مر ننا ہستی نا احساس ءِ ننے ٹی پیدا کیک کہ نن مننگ خوانہ کہ نن دنیا ٹی گڑاس مرین، نہ کہ نن دنیا ءِ ہلین۔ واہ۔ تروک آ بندغ تخلیقی مریک، ہلوک آ بندغ غیر تخلیقی مریک۔ بالکل۔ انتئے دا خدائی ءُ صفت اسے۔ خدائی صفت اسے۔ خدا کہ ارے چڑ تروک ءِ، ہلوک افک۔ ہلوک افک۔ تو اگر نن دا صفت ءِ تینا تہٹی شاغن کہ نن تروک مرین۔ اچھا، ہراڑے غیر تخلیقی پاننگ، زند تو ارے، ہراڑے کٹا دا۔ جی، جی۔ تروک آ بندغ تخلیقی مریک، ہلوک آ بندغ غیر تخلیقی پاننگک۔ زند تو ارے، ولے اونا تمام حرکت آک غیر تخلیقی ءُ۔ اسہ حیوان اسے نا، حیوان اسے آن بار تینا زند ءِ تفک کہ تخلیق نا لطیف آ جذبہ غاتیان عاری مریک۔ زر، شہرت، طاقت، جذبہ غاک دنیا ٹی اریر، ولے اوفک تخلیقی پاننگپسہ۔ چنگیز خان، ہلاکو خان، ہٹلر مخلوق ءِ کسفنگ ٹی شہرت حاصل کریر، ولے دا حرکت آک تخلیقی پاننگپسہ۔ جی بالکل۔ اسہ ولی ئسے نا بارو ٹی مشہور ئس کہ او بھلا بھلا خل تے تینا جاگہ آن سرفیکہ، وخت اس اونا جند ئنا جسمانی طاقت کم مس، کس اس اوڑان ارفے کہ او دا کمزور انگا بندغ بھلا خل تے امر سرفک؟ سوال تو پارے کہ وخت اس ای خل تے دو خلیوہ تو اول ای خل تے پاوہ کہ ہربو کنا عزت نا سوال ءِ، مخلوق کنے ہننگ ٹی ءِ۔ ولدا ای خل تون محبت ٹی ہیت کیوہ کہ ہربو، ہربو کہ، ہربو کن تون مدد کبو کہ بیدس نما مدد آن ای ہچس کننگ کپرہ۔ ولدا ای خل تا جواب نا انتظار ءِ کیوہ کہ کنے اوفتا جواب رسینگے۔ او کنا بدن ٹی زلزلہ اس بریک، ہندن خلک کنتون مدد کیرہ، کنا جان آن مرمرسہ کارہ۔ دا کنا تخلیقی قوت ءِ، طاقت ءِ۔ ہر انسان اسہ ہندنو تخلیقی قوت اس تینتون دا دنیا ٹی ہتیک۔ بس ہیت دادے مونی دننگ نا ءِ۔ زبردست۔ لطیف جان، اینڈ کتہ داسہ۔ تو اصل گپ ایش انت کہ ہر مردم کہ او ودی بیت، آئی تا تخلیقی صلاحیت است۔ باید انت کہ آ وتی ہمے تخلیقی صلاحیت آنا دیما ببارت۔ اور گلیں چاروکان، شمئے لک منت کہ شما ہمارا گوش داشتت۔ چہ شما ہمے دست بندی انت کہ شما کامریڈ حمید ءِ چینل آ بچارت و ایشرا، ہاں، سبسکرائب بکن۔ یعنی اے شمئے وتی جند ءِ چینل انت۔ ایشرا سبسکرائب بکنت و ایشرا انچو دیما بران کنت۔ اور ما اس کہ شمئے صلاح و سوج آن پام انتظار و وداری کن۔ جوان دیم دئیتے، صحیح تنقیدی دیم دئیتے، ہرچون دیم دئیتے۔ بھاز بھاز منتوار، شکریہ۔